السلام علیکم بھائیو، دوستو، کیا حال احوال ہن جناب؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سر؟ سردار صاحب ہوری اڄ سویر دے غصے ہن، روزہ انہاں کوں میکوں معلوم تھیندے لڳا کھڑے۔ سویر دے ہتھیں چوں تھاں ڈھائے پئن۔ ول سالن وٹیج ڳئے سارا۔ سالن وٹیج ڳئے، ول میں ڳاݨا چا آکھے، میکوں آکھے، توں ڳاݨا کیوں آکھے؟ میں آکھے، ہتھوں ڈھٹھا تھاں وو، ٻݙ ٻݙ ویندے ہاں وو۔ میں تاں ایویں آپ تے ڄاݨوں آپ آہدا پیا ہاں۔ ہاں۔ تے سردار صاحب ہوریں تاں سئیں میݙے اتے جھلیندے نن۔ ہاں، بھولا مچھرا ٻیٹھا ہے۔ ساݙے اتے تیرا تاں ڳاݨا آکھے چا۔ اڄ کل وݙی لڑائی چلدی پئی ہے رجب بٹ the تے مسٹر پتلو دی، اوہی ڳاݨے دے اتوں ذرا دا لڑائی چلدی پئی ہے۔ اے ہݨ کیا بݨدا پئے؟ اڄاں دا روزہ کھولݨا ہوندے فروٹاں نال، اے بھاڄی روٹی نال کھولݨا ہوندے۔ تساں چاہ کے ہی وچ نموز کڈھی کھڑے وے کنوں، کیڑھے پاسوں ملک چوں سکھ تے آئے وے، تساں روزے نال چاہ کھولو پیندو۔ جیڑھے ٻڈھڑے وݙیرے بندے ہوون، انہاں کوں تاں ݙیوݨی چاہیدی ہے۔ آپاں تاں چلو نسے پیندے۔ ہیں؟ جیڑھے شودے وݙیرے ہوندن، انہاں کوں تاں ݙیوݨی چاہیدی ہے۔ ماشاءاللہ، سردار صاحب، اڄ تساں ساݙے پسند دی سبزی بݨائی وے۔ اڄ دل خوش تھی ڳئے، یقین کرو، جیڑھی کل تساں میکوں بینگن کھوائی ہے۔ سوانجݨا، پنجاب اے تاں میݙے دل دی پسند ہے، سوانجݨا تاں اساں کھا کھا تے وݙے تھئے ہیں۔ میں آکھیا بس وتاؤں پکاوݨے لیکن ساݙا قد اساں وتاؤں نہیں بݨیندے ہݨ بس۔ وتاؤں تساں نہ بݨائے کرو، وتاؤں اے ݙیکھو موسم دا جیڑھا میوہ ہووے نا، اوکوں تاں بندہ کھاوے بہترین ہے۔ لیکن ہک میوہ ہوندے موسم توں وی بغیر ہوندے، وتاؤں دی موسم وی کائنا ہئی تاں تساں پکا گھدے۔ اچھا۔ اے ایویں نہیں ہوندا۔ وتاؤں دی موسم ہووے، جیڑھے ویلے بندہ پکاوے، ول چلو پسند آندے۔ لیکن اے بغیر، موسم، وتاؤں جیڑھے ہن نا، اے 12 مہینے ختم نہیں تھیندے۔ اے 12 مہینے سردیاں گرمیاں ہی چلدے ہن۔ لیکن اے تہاکوں لوکاں کوں لڳدی ہے چہڑ۔ لیکن اے تہاکوں ݙس ݙیواں، اے وتاؤں جیڑھے ہن نا، اے بندیاں کوں ختم کر ݙیندے ہن۔ شوگر آلے مریض واسطے وتاؤں تباہی ہے، تیزاب ہے، ایویں پتہ لڳدے جیویں بیٹری چوں تیزاب نکلدے زمین تے ڈھٹھا پیا ہووے۔ شوگر آلا بندہ تاں اچھا۔ جتنی وی کوشش کرو کہ میݙے دوست، میݙے بھرا جتنے وی ویڈیو کوں ݙیہدے پئے وے، جیڑھے شوگر دے مریض ہن، وتاؤں تے آلو خود کھاوݨے ہی نہیں۔ صحیح ڳالھ۔ اے اتنی تیزابیت ہے انہاں دے وچ۔ صحیح ہے۔ باقی اللہ خیر کریسی۔ واہ سئیں واہ، شکر تے الحمدللہ۔ ماشاءاللہ۔ جو کچھ ہم چاہتے تھے وہ کچھ ہم نے پایا۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نے ہم کو خوبصورت سا چاند سا بیٹا دیا۔ ٹکڑا دیا۔ اور خوبصورت سی اس گھر کی مالکن دی۔ ہم نوکر ہیں، ہم کمائیں گے، ہم لے کر آئیں گے، تم اڑاؤ، تم کھاؤ، تم پیو، جو مرضی کرو۔ جو مرضی کرو، ہم بھائی کس کو کیا روک سکتے ہیں؟ بھائی تم لوگ بھائی گھر کے مالک ہو، ہم لوگ چلو مہمان ہی سہی۔ اسی طرح زندگی انجوائے بھی ہو رہی ہے اور زندگی کا سفر کٹ بھی رہا ہے اور زندگی حسین بھی لگ رہی ہے اور اسی طرح محبت پیار میں ہنستے مسکراتے زندگی گزر رہی ہے۔ کیسے میرے پتر؟ میں نے تمہاری خدمت کی اور تم ہماری خدمت کرو گے؟ Very good. جب تم بڑے ہو جاؤ گے تو ہم بوڑھے ہو جائیں گے، بوڑھے۔ پھر تم جوان ہو جاؤ گے۔ چلو ٹھیک ہے، ویری گڈ۔ بوتل پیو۔ اللہ تعالیٰ ایسی خوبصورت اولاد ہر کسی کو دے۔ سارے جیڑھے جیڑھے جتھوں جتھوں تک ویڈیو ویسی ماشاءاللہ پڑھائے۔ اور ماشاءاللہ پڑھسو، تہاݙے کمنٹ توں دل خوش تھی ویسی۔ اللہ تعالیٰ تہاݙی اولاد کوں وی لمبی زندگی عطا فرماوے۔ اللہ تعالیٰ تہاݙی زندگی دے وچ وی رونقاں، خوشیاں، پیار عطا فرماوے۔ آمین۔ اور اساں اڄ جیڑھی چیز دے نال روزہ کھلیندے پئے ہیں، ساکوں پتہ کائنی، ڄلدے پچھدے ہیں سردار صاحب ہوراں کوں۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ سئیں، کیا پکائی پئے وے سئیں؟ اساں بݨائی پئے سے آلو تے وتاؤں۔ میں نہیں کھاندا یار وتاؤں، یار شرم تے حیا کجھ ہووݨی چاہیدی ہے، یکے کݨی پاٹاں اتے۔ تیکوں وتاؤں دی چڑ۔ یار، اے تاں واقعی وتاؤں یار، میں نہیں کھاندا یار، اے کوئی ڳالھ بتاؤ۔ میرا پھاٹی پٹو ہے۔ تیکوں پتہ ہے کہ وتاؤں اساں نہیں کھاندے۔ ساکوں انہاں دے نال ذرا تاں الرجی تھیندی ہے۔ توں ول وتوں پکا رکھے۔ الرجی کینی تھیندی، تاں ساکوں چیڑ لڳدی ہے۔ ساکوں چیڑ شیڑ نہیں لڳدی، اساں کوئی وتاؤاں دے اڳوں منہ کائنی کیتی ٻیٹھے۔ الحمدللہ، ٻہوں اچھے ساݙی خوبصورتی ذرا تاں ساݙے چہرے دے اتے چمکدی کھڑی ہے۔ وتاؤں شتاؤں کوں ساݙا منہ نہیں۔ تاکوں لڳدی ہے وتاؤں دی چیڑ، ایں وجہ۔ میں تیکوں کتی دفعہ آکھے میں کہ اساں جیڑھے ویلے استاد دے نال کھڑے ہوں تاں استاد آکھ ݙیوے کہ بھئی وتاؤاں نال بائیکاٹ اے، وتاؤں ساکوں چنڳے نہیں لڳدے۔ بس شرگرد کوں وی چنڳے نہیں لڳدے۔ یار کوئی ڳالھ ہے، توں نہ تیں پچھے، نہ کہیں ڳالھ، نہ بات، تیں وتاؤں پکا کے ݙن۔ ساکوں اے ساریاں دھاݨیاں دی چٹنی بݨا کے۔ ہاں، ساکوں بس چٹنی بݨا ݙیو، اساں نہیں کھاندے وتاؤں۔ چلو صحیح۔ اپݨی جند قربان کراں میں چٹے ڈھولے توں، چٹے ڈھولے توں وے سوہݨے مٹھے ڈھولے۔ اکثر پچھوں پوٹلیاں کیتیاں ٻدھیاں کھڑیاں۔ میں حکیم نہیں، انہاں ول موٹر سائیکل دے اتے لݙ تے انہاں کوں وچینے، اے پچھوں اے ݙیکھو۔ اے بوتلاں شوتلاں، کریماں شریماں، سب کجھ اساں آپ تیار کرینے آئٹم۔ تے ٻیا کیا کرینے، بس ایہا محنت مزدوری کرینے۔ انہاں کوں رگڑ تے، شہزاد حکیم کائنی، متاں تساں سمجھائے کہ شہزاد حکیم ہے۔ شہزاد حکیم دا شودا جیڑھا دا للہ تھیا ودے۔ ہݨ اڳلی ݙینہوار میں اوندی ہک ویڈیو ݙٹھی ہے، ٹکر ݙتی پیا ہئی مسٹر پتلو کوں۔ تے ول پتہ نہیں کوئی ہک ٻئی ہک ویڈیو ݙٹھی ہے، کہیں ٻئے بندے نال ٹکر ݙتی پیا ہئی۔ او ہݨ شودا جیڑھا دا بملا ودے، ایویں کملا تھیا ودے۔ ذالیں اوندا عقل کڈھ گھدے۔ ہے نا؟ جیویں تیݙا عقل نکلا ودے۔ خیال کرے کہ نہیں۔ او آہدن ݙو شیر ہکے پنجرے دے وچ نہیں ڈھکی سڳدے۔ کیڑھے کپڑے؟ ڄل صدر بازار ہے۔ صحیح ہے۔ تساں جو آکھو بھئی جتھے ݙٹھا چنڳا سوٹ ٹنگا اتھائیں کھڑ ڳیا بھئی ایہو گھنݨے۔ صدر ڄل تے توں ہک توں ٻئی دکان بھل ویسیں، توں آکھسیں اے گھنݨے تے او گھنݨے۔ ݙیکھ ݙیکھ تے اکھیں تر آسن تیݙیاں، واپسی ولے آسوں۔ میں کتنی دفعہ تاں ڳئی ہاں۔ ہاں، تے ول اکھیں تر نہ ونڄیاں، کشا گھدی آسے جتی دفعہ ڳئے، واپسی نہ سے ولے آندے۔ توں تاں مرے ڳلیاں ٹرا ٹرا تے میکوں تھکا ݙیندا ویں۔ تہاکوں اے صدر دے وچ ہووے تے بھاویں کہیں جائی ہووے، ہکی دکان تے تہاکوں کپڑے پسند آندے۔ تساں بندے کوں بݨا ݙینی ہوے، بھولو، او لاہو تے او لاہو تے اے لاہو تے۔ یاد وی جے اگر بندہ 50 تھان کپڑے دے تلے لہا تے سٹی کھڑا ہووے تے ہک سوٹ نہ گھنے، تاں بندہ چاٹاں مارݨ تے تل ویندے۔ ساݙے ہتھ اڳوں کائنی ہوندے۔ تساں تاں نخرے کرنے کہ اے گھنو تے او گھنو، اے گھنو تے اے، اے کم خراب ہوندے۔